السلام علیکم گلیں گوشداروکاں، من شمارا وتی چینل چرے توار توکا وش اتک کناں۔ امید کناں شما دعائیں کل جوڑ وش سلامتیں۔ ما اللہ تعالی ءَ چہ ہمے امید ءَ کناں کہ شمارا اللہ تعالی مدام ہمے وڑا جوڑ وش سلامت بکاں۔ گلیں گوشداروکاں، مرچی ما اتکگاں وتی چینل توکا، مئے چینل توکا ما اتکگاں۔ شما گلیں گوشداروکاں، نوکیں ویڈیو چارگ واسطہ منی چینل چرے توارا سبسکرائب بکنیں و گھنٹی بٹنا الما جنگا مبلیں۔ مرچی مئے ٹاپک چو اے وڑا ایں کہ فیڈرل گورنمنٹ ایجوکیشن انسٹیٹیوشن، FGEI جابز 2022۔ فیڈرل گورنمنٹان اتیں ایجوکیشن جاب، ایجوکیشن پوسٹ اپلوڈ کتا کہ آیانی تاریخ چلگا بوتگاں و 15 تاریخ آیانی آخری تاریخ ایں۔ ہمے 15 تاریخ ءَ چہ پد آ پوسٹانی واسطہ تو شما اپلائی کت نہ کنے۔ اگاں کسی اپلائی کنگی، 15 تاریخ ءَ پیسر اپلائی بکن، پرچہ کہ 15 تاریخ آئی ءِ آخری تاریخ ایں و 15 تاریخ ءَ چہ پد اپلائی کنگ نہ بی۔ نوں ما کائیں کہ آئی پوسٹ چے وڑایاں، چونیں پوسٹاں، و ما اشیدا چارانیں۔ و میل فیمیل دوئیں اپلائی کت کناں اے پوسٹانی واسطہ۔ اشانی ڈیٹیل چو ٹائٹل اے وڑا ایں، لوکیشن بلوچستان، بلوچستان پوسٹاں، پوسٹ آن 19 تاریخ ءَ جون ءَ 2020 ءَ یل دیگ بوتگاں و آخری تاریخ ڈیڈ لائن 15 جولائی 2022 ایں۔ یعنی کہ جولائی 15 تاریخ ءَ چہ آتل کس اے پوسٹانی سرا اپلائی کت نہ کن کہ پرچہ کہ آئی ءِ تاریخ ختم بی و آ کلوز کنگ بن۔ کوالیفیکیشن ریکوائرمنٹ، یعنی qualification requirement read below advertisement، ہما کہ ایڈورٹائزمنٹ داتگے ہمائی توکا چارگ باں۔ او کجام اخبارات تگاں، اخبار، نیوز پیپر، نام جنگیں۔ او ویکینسی چکرگاں، ویکینسی 262 آں۔ او department federal government education institution, FGEI، job alert click, what's up group توکا بھی شما شت کنی۔ او اے جابانی واسطہ اپلائی چون کنگ بی؟ اپلائی جو ہما کہ ترا یک فارمے ملی، ہما فارما فل کن، وتی ڈاکومنٹساں بجن، وتی فوٹواں اٹیچ کن، ہمائی سرا ہما کہ جو TCS کنگی ایں و راہ دیگی ایں۔ او اشی توکا شمارا TAD نہ ملی۔ او ہما کہ ٹیسٹا پاس کن، ٹیسٹ پاس کنگا چہ پد، پدا آئی انٹرویو واسطہ کالنگ کنگ بی۔ او ادا چہ آئی اپلیکیشن فارم ڈاؤنلوڈ کنگ بی، ایشانی آن لائن پر کنگ میتھڈ نیستیں، ہرچا کہ آن لائن اے پر نہ باں، اے دستی TCS راہ دیگ باں۔ او ادا چہ آئی ویب سائٹ توکا شما شت کنی، اے آئی ایڈورٹائزمنٹ ایں کہ داتگے اے پوسٹاں، شیدا داتگے۔ شما کسے اگہ چارگ لوٹیں منی چینل توکا بیائیں و منی ویڈیو توکا اے پوسٹاں وتی بچاریں و پدا اپلائی بکنیں، کسے چارگ لوٹیتیں۔ ایش پوسٹیں داتگ انت۔ ادا چہ شما اپلائی کنگ واسطہ ایشی ڈاؤنلوڈ فارم ایں۔ ادا چہ آئی فارم ڈاؤنلوڈ کنگ بی۔ ادا آئی فارم ڈاؤنلوڈ کنگ بی۔ او ایشیں، ایشی فارما ما ڈاؤنلوڈ کنیں، شما پیش داریں کہ چے وڑا ڈاؤنلوڈ کنگ بی۔ فارم ڈاؤنلوڈ بوگیں۔ ایشی ءِ فارم ایں، اے سینٹرل ٹیسٹنگ سروس گرگ انت۔ او ہمے سینٹرل ٹیسٹنگ سروس توکا ایشی ءَ چے گرگ باں۔ ہمے وڑا اے ویڈیو توکا ما شمارا پیش داشت کہ فیڈرل گورنمنٹ ءِ پوسٹ اتکگ، ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ، شما ہمے سائٹ ءِ تھرو ہمے ویڈیو بچاریں، وتی فارماں، وتی ریکوائرمنٹاں درستاں پورا بکنیں، پکچراں بجنیں، اٹیچ کنیں، و بذریعہ TCS 15 تاریخ آخری انت، وتی فارماں راہ بدیں، یعنی کہ 15 تاریخ ءَ چہ پد کسی فارم جمع کنگ نہ بی۔ اے شما واسطہ شریں موقع ءَ، وشیں موقع ءَ، وتی موقع ءَ ضائع مکنیں، پرچا کہ اے وڑیں موقع شمارا بار بار نہ ملی۔ فیڈرل پوسٹاں، ایجوکیشن ءِ وشیں پوسٹاں، فیڈرل گورنمنٹ ءِ شریں پوسٹاں۔ ما کوشش کنیں کہ شما مئے ویڈیو ءَ بچاریں و سرپد ببیں و وتی کاگداں ٹی سی ایس آن لائن، کاگداں ٹی سی ایس بکنیں، پرچہ کہ شمئے واسطہ روزگار ءِ بلاہیں موقع ءَ۔ شمئے کلانی منتواراں کہ شما منی ویڈیو چارت و کمیں ایشی ءَ چہ سرپد بوتیں۔